فروری نا تو ٹی، ہندن فروری نا کہ ارے آخر ٹی ہم کہ ارے چندی جاگہ تا خلنگک، مارچ ٹی خلنگک، یخ ئنا حساب ٹی، یعنی ہرا، یعنی کہ کوئٹہ ٹی یخ ئنا حساب ٹی کہ ارے اونا بنا مریک، قلات نا یخ زیادہ ءِ، تو قلات ٹی کہ ارے ہمو حساب ٹی اونا کہ ارے بنا مریک، اپریل ٹی کہ ارے درخت زیادہ ہن زیادہ کہ ارے تخنگک، چاہے چنکا درخت مرے یا بھلا درخت مرے، انتئے کہ اپریل نا تو ٹی کہ ارے یخ بریکک، ولے کہ ارے او یخ داخس کہ ارے گواچی کپک تا، داخس کہ ارے درخت تے متاثر کپکک۔ درخت نا زیہا ہیت و گپ مریکک، ولے درخت نا یعنی کہ ہیت و گپ تون اوار اوار عملی و کڑد کہ ارے بھاز ضروری ءِ۔ دا ننا کل ئنا کہ ارے ذمہ داری ءِ کہ نن کہ ارے تینا بشخ ءِ اخس گچینی ٹی کہ ارے شاغنگ اٹنک۔ درخت حضور صلی اللہ علیہ وسلم نا زیبا و گچین و ہنین و سنت اسے کہ درخت خلنگ اور داٹی کہ ارے بشخ خلنگ۔ زیبا غا حبیب تینٹ کہ ارے تینا دست مبارک ٹی، یعنی دست مبارک ٹی کہ ارے درخت تخانے، تو نن اونا کہ ارے امتی ان، نن ہم کہ ارے کوشست کینک کہ دا سنت ءِ کہ ارے ہندن برجا کین، داٹی کہ ارے نن بشخ ہلینک۔ دا سنت حقیقت ٹی دا برجا ءِ، چندی جاگہ غاتا ہرا ہراتسکان کہ ننا مسلمانک او کہ داٹی بشخ ہلسا کننگ ٹی ءُ، ولے ننا و نما ہم کہ ارے ذمہ داری جوڑ مریک، نما و ننا ہم کڑد جوڑ مریک کہ نن زیادہ آن زیادہ درخت تخن۔ درخت ننا چاگڑد ءِ، ماحول ءِ زیبدار کیک، چرک ءِ صاف کیک، آکسیجن نا انسان ءِ ضرورت ءِ، ہمو آکسیجن ہرا ننا زند اکن ضرورت ءِ۔ آکسیجن صاف متوے تو زند بھاز مشکل مریکک، چندی بیماری تا کہ ارے گواچی مریکک۔ بیماری تا ہرا وخت کہ انسان گواچی مسک، مشکل آک اونا کہ ارے زند ٹی زیات مریرہ، تو او مشکل آتے کم کننگ کن، بروکا نسل نا مشکل آتے کم کننگ کن اینو نن درخت تخن، اینو نن درخت خلین۔ اگر نن پانہ کہ تینکن نہ، تینا بروکا نسل کن کہ ارے نن درخت تخنک، ضروری اف کہ درخت آک میوہ والا مریرک۔ درخت آک بیدس میوہ والاک ہم مریرک کہ ہراتا جوانو، بھلو، پژغنو کہ ارے سیخا سے، داخس کہ ارے او دیر ہم کنپسہ، داخس اوفتا خیالداری ہم کہ ارے ضرورت افک، بیرہ ہنداخس خیالداری مریک کہ کس اس اوفتے پرغ، کس اس اوفتے کہ ارے گڈ، کس اس کہ ارے اوفتے، اوفتا گور آ بف خاخر لگپک۔ نن چندی جاگہ کانہ سیل و چکر کن، درخت تا ماس آ نن کہ ارے، درخت تا ماس آ کہ ارے نن ہموڑے خاخر لگفنہ، ہموڑے کہ ارے پلاسٹک آتے نن بٹنہ، درخت آتے کہ ارے نن تینا شغل بوگ شوگ ٹی کہ ارے درخت آتے گڈنہ یا لغت خلنہ، درخت آتے کہ ارے نن پرغنہ۔ اینو ہن مست نن نظر شاغن کہ ننا پیرنگاک گیسک الویرہ، بجلیک الویرہ، کوئلہ داخس الویکہ، تو مخلوق مش تا پارہ ہناکہ ہمو درخت آتے گڈاکہ کہ ہرا درخت آک ہچو کاریم اس نا الویرہ، یعنی چنک اسرہ، اوتا داخس سیخاس متویکہ، اوتے کنا خیال پائک درخت نا بیرہ اوفتے بنڈی نا، بنڈی نا چنکو چنکو اسرہ درخت پاننگک کہ او بیرہ بنڈی تے خلکرہ، چنکا پاٹ تے خلکرہ، بھلا پاٹ تے خلتویرہ کہ ہرا گون نا مسکہ یا انگور نا مسکہ، انار نا مسکہ، توت اس نا مسکہ مش ٹی، اوتے احساس اسکہ کہ دا سیخا، دا سیخا ٹی کہ ارے چکک بریرہ، سیداک بریرہ، تینا کتومپ تے جوڑ کیرہ۔ نن اوفتا یعنی کہ ارا ءِ، دا درخت کہ ارے اوتا ارا ءِ، اراغا تا نن انتئے جلہو کین، اوفتے احساس اسکہ، او درخت آتے، سیخا والا درخت آتے اسہ پرغتویرہ، میوہ والا درخت آتے اسہ پرغتویرہ، اخس یخ مروسسک، اگہ بنڈی ملاکہ تا یا پین ہندنو پاٹ ملاکہ تا، او پاٹ تے خلکرہ، ولے کہ ارے درخت آتے او اسہ گڈتویرہ، اوفتے احساس اسکہ درخت نا۔ ہندا احساس نا ضرورت ءِ کہ نن و نم کہ ارے درخت تخن، زیادہ آن زیادہ کہ ارے درخت تخن، تینا اراٹی، تینا اسکول مسک، مدرسہ مسک، تینا گلی مسک، یا ہندن سڑک آتا کہ ارے، اگہ نن تخنگ کپنہ، کس اس تخانے، نن اونا کہ ارے خیالداری ءِ کین۔ درخت ضرورت ءِ، درخت زند ءِ، ہندن دیر زند ءِ، ہندن کہ ارے درخت ہم زند ءِ۔ درخت ہرا وخت کہ زیات مریک، بے کچ مریک، درخت نا اسہ عمر اس مریک، اگہ درخت بے کچ مسک، زیات مس، چاگڑد جوان مریک، پِر کہ ارے وخت آ کیک، موسم جوان مریک، ہندا درخت آک، درخت خلسا کینک، درخت آک تینٹ ودسا کارہ قدرتی، ہندن پین درخت آک کہ ارے ترک کرسا کارہ، ہرا درخت آک کہ پیر مرہ تینٹ باریرہ، اے پاٹ تے گڑا نن استعمال کینہ، اے پاٹ تے استعمال ٹی کہ ارے خاخر کن ہم استعمال کننگ کینہ، چندی کہ ارے نن خنن کہ کارخانہ فیکٹری تے چندی ضرورت آک کہ ارے داتان پورو مریرہ۔ تو درخت خلینک، زیادہ آن زیادہ کہ ارے نن نم بشخ خلینک۔